ناکو ما۔ کوہنیں ہوٹل ہے، آؤ، گوادر کوہنیں۔ ہاں، ہاں، جی، ہاں۔ یہ زیادہ چلتا ہے۔ شمے پٹھانانی زیادہ چلگا ہے یہاں؟ یہ زیادہ چلتا ہے۔ ہاں، جوڑے خیر وش برابر ہے۔ ماوشی آپ کی بھی مرضی، ماوشی۔ بھائی۔ بانور حلوہ ہے، درمان ہے، صادر ہے۔ کوپارا گونڈ ونیا۔ مرچت کے سوبی؟ ما جی ہو سوبی اتکگے۔ چکر یا مٹر گشت یا؟ اللہ شما ہر جگہ یا دمگ وش و شادان باتے، سکی سوری شما ہچبر مگنداتے۔ نیلی آسمان جمبر شما سر ساہگ بات، شما ہر وقت بہار انتہا باتے۔ اچھا گل راج ما اتکگیں ادا مسیت ادا نماز وانی۔ پدا شمارا کمو ما ہا دیما کہ حلوائی ہستیں، دوست محمد شمارا کمو ہما دمگ پیش داری۔ شما چاران بے، اے گونڈو ہمے کرا اتکگا، اے گوشم ما ویلوگ توکا بیاہاں گوں، اے گونڈو لازم ویلوگ توکا کاہاں گوں۔ مسیت ما نماز وانی، پد ما شمارا ہمے اودا حال احوال کنان شما چاران۔ پاگل چوک ہے۔ ما شمارا ملا پاگل چوک ءِ نیمگ ءَ بازار ءِ تھا نیمگ ءَ روڈ کہ ہستیں کش۔ ما شما ہمے نیمگ ءَ رونے۔ اچھا لگتا حلوا ہے ترا۔ چیز چلو۔ ہاں۔ مہربانی۔ نشہ لگتا ترا حلوا ہے۔ آ واجہ تو ما حلوا گریں، گل راج، آجی گوشی من لازم گوادر اتکگوں حلوا گریں، نوں ہمے حلوا ءِ واسطہ روگانے اے دیما۔ تری تری حلوا کا۔ پورا وہ یک چیز گوادر ملا فاضل چوک۔ ور پیش دار کا۔ ملا فاضل۔ دوست محمد ہمیشہ۔ ہاں، شاءاللہ۔ دوست محمد حلوا۔ حلوا والا، والا۔ والا، ماشاءاللہ، اوکے، اوکے۔ بند۔ بند۔ راج ما ہمیشہ اتکگیں ادا دوست محمد شیاستے۔ اے پٹھان ہے۔ نسوار الگ دیشے۔ نسوار الگ دیشے گا۔ کان کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ کیسا ہے کاروبار گوادر کا؟ شکر ہے، الحمدللہ، بہت ہے۔ اللہ کا فضل کرم، کاروبار صحیح ہے، گزارا ہو رہا ہے۔ تو گزارا ہو رہا ہے، صحیح؟ ہاں، صحیح ہے۔ کتنے عرصے سے یہاں پہ کام کر رہے ہو؟ ہم اندازاً 11 سال ہو چکا ہے۔ ویسے تو کے پی کے ہو؟ نہیں، ہم کوئٹہ کا رہنے والے ہیں۔ کوئٹہ کون سا علاقہ؟ کوئٹہ میں قلعہ عبداللہ کا رہنے والے ہیں۔ ہاں، صحیح، صحیح، زبردست، زبردست۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ سر، یہ کیا ہے؟ تمباک ہے؟ کیا ہے؟ یہ نسوار ہے نا۔ ہاں؟ زیادہ پشتون یہ استعمال کرتے ہیں، بلوچ؟ ہاں؟ یہ دونوں استعمال کرتا ہے، ایک ہی ساتھ۔ زیادہ کون ہے؟ دونوں کا مقابلہ ہے، کبھی وہ بھی۔ دونوں کا مقابلہ ہے، ہاں؟ صحیح ہے، صحیح۔ اس میں کیا فرق ہے؟ یہ گوادری نسوار ہے اور یہ جو ہے کشمیری نسوار ہے۔ کشمیری ہے۔ دوسرا یہ پٹھانی نسوار ہے۔ پٹھانی کدھر ہے؟ پٹھانی وہ آ کے وہ، ہاں، یہ پٹھانی۔ ہاں، یہ سے طریقے نسوار ہے۔ سے طریقے مشوک گلزار شمار پیش دارگا نو۔ یکی کشمیری ہے۔ کشمیری کون سا ہے یہ؟ کشمیری ہے۔ یہ کشمیری، ہاں۔ یہ کشمیری ہے۔ یہ پٹھانی ہے۔ یہ گوادر ہے۔ گوادر بلوچانی میں جا؟ ہاں، بلوچ۔ زیادہ کوام یہ زورگانا؟ یہ زیادہ چلتا ہے۔ شمے پٹھانی زیادہ چلگا یہاں؟ یہ زیادہ چلتا ہے۔ ہاں، صحیح، صحیح۔ بھائی دوست محمد، مردم زیادہ کہاں ادا گفٹ گیر کنا۔ دوست محمد جوڑے خیر بچے برابر ہے۔ ماسی آپ کی بھی مرضی ماسی۔ بھائی۔ بانور حلوہ ہے، درمان ہے، سادریں، بسکتی درمان ہے۔ یہ درمان گندے؟ یہ درمان ہے، یہ بانور حلوہ ہے۔ یہ سادہ ہے۔ یہ سادے، یہ بانور ہے۔ یہ بانور تی بانور حلوہ ہمارا کشت تربت چی ہمیں داتا ہو۔ ہاں؟ آؤ، آؤ۔ میں تربت زیادہ مردم کہتے تکر گفٹ گیر کا نا۔ پورا ٹوٹل میں کہ رکھے، شوق جڑے درست میں کہ رکھے۔ ہاں۔ ہم یہ آواز ابھی اش کرگایا۔ صحیح، صحیح۔ مجبور ہے، مند ہے، وہ ایران ہے، مسقط ہے، دبئی ہے، بحرین ہے، سعودیہ بھی کایا مردم۔ کلے کیچ وفادار ہے۔ آؤ۔ بڑی وفادار کلے کیچ ہے۔ اے کشکلات مردم آؤ۔ بڑی اصلی وفادار کلے کیچ ہے، کلے کیچ۔ صحیح، صحیح۔ سارے تو شما مارا حلوہ بھی دیے، ما شمارا آپ دیا۔ بس صحیح، صحیح۔ صحیح، صحیح، سلامت بات ہے۔ یہ ماں کا۔ بانڈے؟ بور، بور حلوہ۔ ٹیسٹ اسٹارٹ ہے۔ حلوہ بھی وش کیوں؟ سک وش ہے نا؟ ہاں، حلوہ اچھا بھائی۔ حلوہ وش کیوں، حلوہ وش بیا۔ بیا کم کے گپی بیا، چھٹی بیا۔ بیا، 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 بازار تاریخ بیا، بیا۔ حلوہ آنگا، تو بھی تو بیا۔ یہ واجہ وتی گفٹ ار گپت۔ ما جی ہو، تو پارا گونڈ بنیا۔ مرچت کے سوبی؟ ما جی ہو سوبی اتکگے۔ چکر یا مٹر گشت یا؟ جی ہو، ما اتکگے کم چو دگہ کار ضرورت ہے۔ ہاں جی ہاں۔ ما اتکگے دا حلوہ مشر بیبر کو۔ حلوہ مبر کو شو گوادر نہ بوتگے۔ نہ بوتگے جی ہو۔ ہاں۔ یہ بھی گوادر، گوادر نشانی ہو۔ جی بالکل ہاں۔ ٹھیک ہے سر، سلامت بات ہے شما۔ مہربانی سر۔ اے جاگہ ساکرا رش گندے۔ اول نام۔ یک کے جی مانگا۔ میں اصلی سیٹ شے۔ میں اصلی سیٹ آئیں۔ ارے سردار، بیٹا۔ سیٹ تر توار ہے، سیٹ۔ سیٹ طارق۔ تر توار ہے واجہ۔ فوٹو بغیر، فوٹو بغیر، میں اصلی سیٹ آئیں۔ ہاں۔ گرے، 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 گرے۔ اصلی سیٹ میں۔ ماشاءاللہ۔ ادا کیا؟ ہمیشہ، ہاں۔ ماشاءاللہ۔ ادا شمے کرا کجا کجا مردم کا حلوا ہے؟ جی جی۔ اے کجا کجا مردم کا حلوا ہے؟ حلوا ہے سجیں، اچ مردم کے۔ مردم اچوڑے کے۔ ہاں؟ سجیں علاقہ نی مردم کا ہیں۔ سجیں مردم، ہاں۔ جی واجہ۔ دا کراچی مردم، ہاں، دا۔ لازم کراچی مردم ہی کا ہیں۔ ہاں؟ جی ہاں۔ ہاں، ماشاءاللہ، جی ہاں۔ آسٹریلیا سے اڑے گی۔ اچھا، اچھا، اچھا۔ لیکن انگلش بھی کہاں ہے سر؟ برطانیہ ہے، آسٹریلیا ہے، کبھی کبھی سعودیہ بھی مردم بلوچ کہاں ہے۔ اور میں حلوہ مکہ مدینہ بھی رو، میں حلوہ ریونڈا بھی رو، بلکہ اشکنگا ہے میری واجہ بزرگ۔ اور آ بھی کہاں ہے، قلعہ والا، چارما والا، سال والا، میں کرا رو کہاں ہے۔ اور میں حلوہ ایران اور بی حساب رو۔ اور چوشیں جہازے نے کہ مسقطا و بحرینا رو منی حلوہ لبا چست نہ بی۔ یہ ماشاءاللہ۔ اور کلے کیچا چوشیں گاڑی نے کہ کلے کیچا رو منی حلوہ گونے۔ آ چوشیں کچھ کیچی، آ حلوہ منی گونے اب تک کیچے نہیں۔ بتا کہ کیچے نہیں۔ کیچے نہیں۔ ماشاءاللہ۔ منتوارا کلے کیچ سے سلام علیکم۔ ارے بے آخری سائیڈ کا۔ اچھا، گلیں راج ما اتکیں ادا گوادر توکا دوست محمد حلوائی کرا۔ ادا ما گپت گیر کو حلوا زرت۔ ادے اے دکان کہ ہستیں، ادے گوادر توکا بہترین حلوا۔ کسے میں اگاں کمپیوٹر نشتہ چارگا اے دنی ملکا یا کہ میں بلوچستان توکا، اگاں تو گوادر تر و تاب کنے تو لازم اے دکان جا، اے حلوا ہاں بزور، پرچا کہ مشہوری اور وشترین حلوا اے دکان دوست محمد حلوائی ہے۔ میں حلوا ہے کہ ولوگ ما بنائے تر پر تو لگے تو اللہ وتی کمنٹ بھی دے۔ شما وتی کلدریا، وتی ہمساگیں کلدر بدار، شما اللہ معیار باو۔ جزاک اللہ۔